ان خوشي جي موقع ۾ جن دوستن جي معرفت سان ان پروگرام ۾ شريك ٿي آهيون ادا وزير آلماني ۽ احسان جويو انن دوستن جي معرفت سان ان پروگرام ۾ شريك ٿي آهيون جو بحال هوندو پيش ڪنداسين سڀني آيل دوستن کي مان پنهنجي طرفان ڀليڪار چوان ٿو Hello. اللہ جڑی سرکار نبی مٹھے محمد جڑا مہدار نبی علی جڑا لجپال نبی حسین جڑا مختار نبی جیندا پنج تن نال پیار نہیں اون دے کلمے تے اعتبار نہیں مناو جشن کے کعبے میں آ رہا ہے علی مناو جشن کے کعبے میں آ رہا ہے علی خدا کے گھر جگا رہا ہے علی خدا کے گھر کم قدر جگا رہا ہے علی مناؤ جشن کے کعبے میں آ رہا ہے علی مناؤ جشن کے کعبے میں آ رہا ہے علی Thank you.
Give me